ہک نظم ہے مخمور قلندری، کہ تیݙے بعد تاں میݙا بابا سئیں، تیݙے بعد تاں میݙا بابا سئیں، جیویں ہتھ خالی نئیں تھئے ویندے، ایویں ہتھوں خالی تھئے ڳئے ہیں۔ تیݙے بعد تاں میݙا بابا سئیں، جیویں ہتھ خالی نئیں تھئے ویندے، ایویں ہتھوں خالی تھئے ڳئے ہیں۔ انوں روہ توں پتھر رڑھ پئے ہن، انوں شاہ دے گھوڑے بھڄ پئے ہن۔ ہک پاسوں دھوڑ دھٻالاں ہن، ٻئے پاسوں دھوں ہئی، دھوں ای دھوں۔ ایں دھوں دے وچ ڄاݨ ڄنتے منہ اے بھڄ پئے او۔ تیݙے بعد تاں میݙا بابا سئیں، ہک ڳلی نئیں، ݙو ڳلیاں نئیں، پوری وستی خالی تھی ڳئی ہے۔ توں ہوویں ہا تاں ݙیکھیں ہا، اساں حالیں وستی نئیں چھوڑی۔ اور تیݙے بعد تاں میݙا بابا سئیں، توں ہوویں ہا تاں ݙیکھیں ہا، اساں حالیں وستی نئیں چھوڑی۔ اور تیݙے بعد تاں میݙا بابا سئیں، ہک میں نئیں بدلا، وستی وی ایویں پل دے پل وچ بدلی ڳئی۔ ہک میں نئیں بدلا، وستی وی ایویں پل دے پل وچ بدلی ڳئی۔ اساں اوں وستی وچ اݨ سونہے، جیڑھی وستی ساݙے ناں تے ہئی۔ ہک میں نئیں بدلا، وستی وی ایویں پل دے پل وچ بدلی ڳئی۔ اساں اوں وستی وچ اݨ سونہے، جیڑھی وستی ساݙے ناں تے ہئی۔ ساݙا ݙکھ اے ہے، ساݙی وستی وچ ہݨ کوئی وی ساݙا سونہاں نئیں، جیندے سامݨے کھڑ کے پھنڈوں ہا، اساں آکھوں ہا، آ ݙیکھ، وسیم شاہ توں ہݨ مخمور قلندری تھی ڳئے ہیں۔ ساݙا ہووݨ جیویں نہ ہووݨ، تیݙے بعد تاں میݙا بابا۔